وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ امن و امان جي صورتحال بابت اهم اجلاس، وزيراعظم پاران سيڪيورٽي ادارن کي چيني شهرين جي سيڪيورٽي فول پروف بڻائڻ لاء اپاء وٺڻ جو حڪم، گهرو وزارت کي دهشتگردي جي خاتمي ۽ صوبائي اينٽي ٽيررسٽ کاتن جي وڌيڪ بهتري لاء صوبن سان سهڪار وڌائڻ جي به هدايت، مختلف منصوبن تي ڪم ڪندڙ چيني شهرين جي سيڪيورٽي جي حوالي سان اجلاسن جو هر مهيني جائزو وٺڻ جو فيصلو. وزيراعظم جو چوڻ آهي ته ملڪ مان دهشتگردي جي لعنت جي خاتمي تائين جنگ جاري رهندي. سکر پوليس سنگرار مان اغوا ٿي ويل معصوم نينگري پريا ڪماري جي بازيابي جي حوالي سان ٿيل ڪاررواين جي report Sindh high court circuit bench Sukkur ۾ جمع ڪرائي ڇڏي. S S P Sukkur Abid Baloch پاران جمع ڪرايل رپورٽ ۾ ڄاڻايو ويو آهي ته سنگرار جي سيد خاندان سان تعلق رکندڙ 40 ماڻهن کي حراست ۾ وٺي پڇا ڳاڇا ڪئي وئي. هن وقت تائين 1030 شڪي ماڻهن کان پريا ڪماري بابت پڇا ڳاڇا ڪئي وئي آهي. پوليس ٽيمن پاران سنگرار ۽ ڀرپاسي جي 415 گهرن جي تلاشي به ورتي وئي آهي. هن وقت ڊي I جي جي نگراني ۾ جوڙيل جي آء ٽي جاچ ڪري رهي آهي. سنڌ کانسواء پنجاب جي مختلف علائقن ۾ به پريا ڪماري جي ڳولا ڪئي پئي وڃي. صدر آصف علي زرداري سان chairman joint chiefs of staff committee general Sahir Shamshad Mirza جي ملاقات، قومي سهڪار سان دهشتگردي جي لعنت کي پاڙان پٽڻ جي عزم جو اظهار، جنرل ساحر شمشاد مرزا صدر کي ملڪي سيڪيورٽي صورتحال، هٿياربند فوج جي آپريشنل تيارين کان آگاهه ڪيو، صدر آصف علي زرداري پاران قومي سرحدن جي دفاع، ملڪي سماجي ۽ اقتصادي ترقي ۾ فوج جي ڪردار جي واکاڻ. سندس چوڻ آهي ته پورو اعتماد آهي ته سيڪيورٽي فورسز اندرين توڙي ٻاهرين سيڪيورٽي چئلينجز کي ڪاميابي سان منهن ڏيندي. 9 مئي تي عسڪري تنصيبن تي حملا ڪيا ويا، 9 مئي تي جيڪو ٿيو اهو ملڪي تاريخ ۾ ڪڏهن به ناهي ٿيو، اسان هر قسم جي دهشتگردي کي منهن ڏئي رهيا آهيون، سياسي فاشزم به دهشتگردي جي صورت اختيار ڪري چڪو آهي، پنهنجي عسڪري تنصيبن تي حملا ڪري پيغام ڏنو ويو، پنجاب جي وزيراعليٰ. مريم نواز جو ايپيڪس ڪميٽي جي پهرين اجلاس کي خطاب. سندس چوڻ آهي ته ڏکڻ پنجاب ۾ ڏوهاري ماڻهن وٽ جديد هٿيار آهن، انهن جي خلاف وڏي ڪارروائي ٿيندي. وزيراعظم شهباز شريف سڀاڻي کان 8 اپريل تائين سعودي عرب جو دورو ڪندو. پرڏيهي کاتي جي ترجمان ممتاز زهرا بلوچ چيو آهي ته وزيراعظم جو عهدو سنڀالڻ کانپوء شهباز شريف جو سعودي عرب جو پهريون پرڏيهي دورو هوندو، وزيراعظم عمري جي ادائيگي ڪندو ۽ مسجد نبوي ۾ حاضري ڀريندو، وزيراعظم جي سعودي ولي عهد محمد بن سلمان سان ملاقات جو امڪان.